نۆۋەتتە ھېچ ئويلاپ باقمىغان تارىخىي بۆلگۈنچ كۈنلەردە ياشاۋاتىمىز. بەلكىم بۇ كۈنلەر كەلگۈسىدە ۋىرۇس زامانىدىن ئىلگىرى، ۋىرۇس زامانىدىن كېيىن دەپ تارىخىي پاسىل سۈپىتىدە ئىشلىتىلىشى مۇمكىن. بۇ كۈنلەرگە شاھىت بولمىغان بالىلىرىمىزغا ۋىرۇس زامانىدىكى مەسچىتلەرنىڭ تاقالغانلىقىنى، جۈمە نامىزىنىڭ ئوقۇلمىغانلىقىنى، كەبىنىڭ قۇرۇق قالغانلىقىنى، مەكتەپلەرنىڭ تاقالغانلىقىنى، خەلقئارا ئۇچىدىغان ئايروپىلانلارنىڭ توختىتىلغانلىقىنى، ھەممىمىزنىڭ ئۆيىمىزگە سولىنىپ، تالاغا چىققان ۋاقتىمىزدىمۇ ھەممىمىز ماسكا تاقاپ، بىرسى-بىرسىمىزدىن قورقۇپ، ئەنسىرەپ ياشىغان بۇ قاباھەتلىك كۈنلەرنى سۆزلەپ بەرگەن ۋاقتىمىزدا، بۇ كۈنلەر ئۇلارغا ھېكايىدەك ئاڭلىنىشى مۇمكىن. مانا بىز بۈگۈن دەل مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ياشاۋاتىمىز. ئەسلى بۈگۈنكى كۈنلەر دەرس سۆزلەيدىغان ئەمەس، دەرس ئالىدىغان كۈنلەر ئىدى. مەن بۇ يەرگە دەرس سۆزلەش ئۈچۈن ئەمەس، ئۆزۈم ئالغان دەرسنى سىلەر بىلەن ئورتاقلىشىش ئۈچۈن چىقتىم. بۇ قىيىن كۈنلەردە دىنىمىز بىزنى نېمە ئىشلارنى قىلىشقا بۇيرۇيدۇ، نېمە ئىشلاردىن توسىدۇ؟ قۇرئان كەرىم ئىنسانلارنىڭ بۈگۈنكى كۈنىمىزدەك قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن ۋاقتىدا ھەممىمىزدىن ئومۇميۈزلۈك يۈز بېرىدىغان بىر خاتالىقنى بىر قانچە ئورۇندا تىلغا ئالىدۇ ۋە ئۇ خاتالىقتىن ھەممىمىزنى ئاگاھلاندۇرىدۇ. ئۇ خاتالىق بولسا ئۈمىدسىزلىنىش ۋە قايغۇرۇش. ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە: «وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا.» ئەگەر بىز ئىنسانلارغا تۈرلۈك نېمەتلەرنى بەرسەك، ئىنسانلار ئۇ نېمەتلەر بىلەن ئۆزىگە ئىشىنىپ، ھاكاۋۇرلۇق قىلىپ، ئاللاھتىن يۈز ئۆرۈيدۇ. ئەگەر ئۇ ئىنسانلار بىر قىيىنچىلىققا دۇچ كەلسە، ئۇلار دەرھال ئۈمىدسىزلىنىدۇ، يەنى قايغۇرىدۇ، مەيۈسلىنىدۇ دەيدۇ. يەنە بىر ئايەتتە ئاللاھ تائالا: «لا يسأم الإنسان من دعاء الخير وإن مسه الشر فيئوس قنوط.» ئىنسان ئۆزىگە ياخشىلىق تىلەشتىن زېرىكمەيدۇ. ئەگەر ئۇ ئىنسانغا بىر قىيىنچىلىق، بىر يامانلىق يەتسە، دەرھال شۇ ھامان ئۈمىدسىزلىنىدۇ، مەيۈسلىنىدۇ دەيدۇ. دېمەك، قىيىنچىلىق كۈنلەردە ئۈمىدسىزلىنىش، قايغۇرۇش، ئاللاھقا بولغان ئىشەنچنى يوقىتىش بىز تۇنجى سادىر قىلىدىغان خاتالىق. بۇنىڭدىن ساقلىنىشىمىز كېرەك. چۈنكى ئۈمىدسىزلىنىش ئاللاھقا ئىشەنمەيدىغان كاپىرلارنىڭ ئەخلاقى. ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە: «إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون.» شەك-شۈبھىسىزكى، ئاللاھنىڭ رەھمىتىدىن، ئاللاھنىڭ ياردىمىدىن پەقەت ئاللاھقا ئىشەنمەيدىغان كاپىر كىشىلەرلا ئۈمىد ئۈزىدۇ، دەيدۇ. ھازىرقى كۈنىمىزدە بەدىنىمىزنىڭ ئىممۇنىتېت كۈچىنى يۇقىرى تۇتۇش قانچە مۇھىم بولسا، روھىي كەيپىياتىمىزنى يۇقىرى تۇتۇشمۇ شۇنچە مۇھىم. بۇ بىز قىيىنچىلىققا دۇچ كەلگەن ۋاقتىمىزدا ئاللاھنىڭ بىزدىن تەلەپ قىلغان تۇنجى ئىشى. ئىككىنچى قىلىپ بىزدىن تەلەپ قىلىنغان ئىش ھەمكارلىشىش. بۈگۈنكى كۈنىمىزدە بىر-بىرىنى ئۆلتۈرۈش ئۈچۈن ھەر خىل قوراللارنى كەشىپ قىلىۋاتقان ئىنسانلار ئورتاق ھەمكارلىشىپ، بىر-بىرىنى داۋالاش ئۈچۈن دورا ئىزدەۋاتقان بىر كۈن. دېمەككى، بۈگۈنكى كۈنىمىز ھەمكارلىق كۈنى. قولىمىزدا بارنى ئەتراپتىكىلەر بىلەن ئورتاقلىشىش كۈنى. بۈگۈنكى كۈنىمىزدە ئاللاھتىن ھەقىقىي قورقىدىغانلار ئاللاھ يولىدا پۇل خەجلەپ، يېتىم-يېسىرلارغا، تۇل ئاياللارغا ۋە موھتاجلارغا ياردەم قىلىدۇ. ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە: «وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء.» ئاللاھنىڭ كەچۈرۈمىگە ۋە تەقۋادارلار ئۈچۈن تەييارلانغان، كەڭلىكى ئاسمان زېمىنچىلىك كېلىدىغان جەننەتكە ئالدىراڭلار. تەقۋا كىشىلەر بولسا مولچىلىق ۋە قىسىنچىلىق ۋاقىتلاردا ئاللاھ يولىدا پۇل خەجلەيدۇ، دەيدۇ. دېمەك، ھازىرقى پەيتىمىز پۇلىمىزنى چىڭ تىقىپ ئۆي ساقلايدىغان پەيت ئەمەس، بەلكى ئاللاھ يولىدا خەجلەپ، تەقۋادارلاردىن بولۇشىمىزنىڭ ئەڭ ياخشى پۇرسىتى. بۈگۈنكى كۈن ئادەم ئىشلىتىۋاتقان ۋە بىنا ئېلىپ ئۆي ئىجارە بېرىۋاتقانلارغا ئەڭ چوڭ ئىمتىھان ۋە ئەڭ ياخشى پۇرسەت كەلگەن بىر كۈن. ئادەملىرىڭلارنىڭ مائاشىنى بۈگۈنكى بۇ قىيىن كۈنلەردە ھەرگىز ئۈزۈپ قويماڭلار. ئەگەر تولۇق بېرەلمىسەڭلار، يېرىمىنى بولسىمۇ بېرىڭلار. ئىمكانىڭلار يەتكىنىچە ئۇلارغا ياخشىلىق قىلىڭلار. بۇمۇ ئەڭ چوڭ سەدىقە ھېسابلىنىدۇ. بىنا ئېلىپ ئۆي ئىجارە بېرىۋاتقان كىشىلەرمۇ شۇ. ئۆيۈڭلارنى ئىجارە ئېلىۋاتقان كىشىلەرگە قولۇڭلاردىن كېلىشىچە ئىكرام قىلىڭلار. ئاللاھ سىلەرگە ئۆي ئىجارە ئالغىلى ئەمەس، ئۆي ئىجارە بەرگىلى نېسىپ قىپتۇ. بۇنىڭ بىر شۈكرانىسىنى قىلىڭلار. بۇمۇ سىلەر ئۈچۈن بىر ئىمتىھان. كۈچۈڭلارنىڭ يەتكىنىچە ئۆيۈڭلارنى ئىجارە ئېلىپ ئولتۇرۇۋاتقان كىشىلەر ئىچىدىن قىيىنچىلىقى بار كىشىلەرنىڭ يۈكىنى كۆتۈرۈشۈپ بېرىڭلار. بۇ سىلەرنىڭ ئەمەلىي دۇئايىڭلار بولىدۇ. ئىمكانىيىتىڭلار بار تۇرۇپ ئۆيۈڭلارنى ئىجارە ئېلىۋاتقان كىشىلەر ئىچىدىن قىيىنچىلىقى بارلارنىڭ يۈكىنى كۆتۈرۈشۈپ بەرمەي، ئىمكانىيىتىڭلار بار تۇرۇپ قولۇڭلاردا ئىشلەۋاتقان كىشىلەرنىڭ مائاشىنى كېسىپ قويۇپ، جاينامازدىن چۈشمەي قانچە دۇئا قىلساڭلارمۇ، ئاللاھنىڭ بۇنداق دۇئاغا ئېھتىياجى يوق. يىللار بويى زاكات ئايرىمىغانلارنىڭ گۇناھىنى يۇيۇشنىڭ ئەڭ ياخشى پۇرسىتى مانا مۇشۇ يىل. ئىلگىرى زاكات بەرمىگەن بولساڭلار، ئاللاھقا تەۋبە قىلىپ، قازاسىنى مۇشۇ يىل قىلىڭلار. بۈگۈن كۈنىمىز بايلارغا ئىمتىھان ۋە پۇرسەت بولغىنىدەك، موھتاج ۋە پەقىرلارغىمۇ ئىمتىھان ۋە موھتاجلىقتىن قۇتۇلۇشنىڭ ئەڭ ياخشى پۇرسىتى. ھازىرقىدەك ھەممە تەرەپ تەڭ كۈچ چىقىرىپ ياردەم توپلاۋاتقان ۋاقىتتا، ئەگەر موھتاج ئۆزىنىڭ ئېھتىياجىدىن ئارتۇق بىر نەرسە ئېلىۋالسا، يەنە بىر موھتاجنىڭ ھەققىنى يەۋالغان بولىدۇ. شۇنداقلا پەقىرلىقنىڭ ئىشىكىنى ئاچقان بولىدۇ. تېخىمۇ قەبىھ ئاقىۋىتى، تېخىمۇ خەتەرلىك بولغىنى مۇشۇ پەيتتىن پايدىلىنىپ، ھاجىتى يوق تۇرۇپ، موھتاج بولماي تۇرۇپ، موھتاجلارنىڭ ھەققىنى يېگەنلەر ۋە ئامانەت تاپشۇرسا، ئامانەت ئامانەتكە خىيانەت قىلغانلارنىڭ ئاقىۋىتى تەسەۋۋۇر قىلغۇسىز خەتەرلىك. بۇنداق كىشىلەر ئېلىۋالغان نەرسە بىلەن باي بولۇپ كېتەلمەيدۇ. ئەكسىچە، پېقىرلىققا قالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قەسەم قىپ تۇرۇپ، لا يفتح عبد باب مسألة إلا يفتح الله عليه باب فقر. قانداق بىر ئادەم سوراشنىڭ ئىشىكىنى ئاچىدىكەن، ئاللاھ تائالا ئۇ ئادەمگە پېقىرچىلىقنىڭ ئىشىكىنى ئاچىدۇ، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىزاھلىغان ئالىملار، قانداق بىر ئادەم ئېھتىياجى يوق تۇرۇپ، كۆپەيتىۋېلىش، توپلىۋېلىش ئۈچۈن كىشىلەردىن بىر نەرسە ئالسا، ئاللاھ تائالا ئۇ ئادەمگە پېقىرچىلىقنىڭ ئىشىكىنى ئاچىدۇ، دەيدۇ. ئەكسىچە، ئاللاھ تائالادىن قورقۇپ، ئېھتىياجىدىن ئارتۇقنى ئالمىسا، ئامانەتكە خىيانەت قىلمىسا، ئېھتىياجى بولمىسا ئالمىسا، ئاللاھ تائالا ئۇ ئادەمگە چىقىش يولى ئاتا قىلىدۇ. ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە، ومن يتق الله يجعل له مخرجا. قانداق بىر ئادەم ئاللاھ تائالادىن قورقىدىكەن، ئاللاھ تائالا ئۇ ئادەمگە چىقىش يولى ئاتا قىلىدۇ، دەيدۇ. بۇ قىيىن كۈنلەر مەيلى باي بولايلى، مەيلى نامرات بولايلى، ھەممىمىز ئۈچۈن ئىمتىھان. بۇ ئىمتىھاندىن ئۆتكەنلەر ئۆتىدۇ، كىشىلەرنىڭ ھەققىنى يەۋالغانلار يەۋالىدۇ. بۇ پۇرسەتتە پۇللىرىنى خەجلىۋالغانلار خەجلىۋالىدۇ. ئاخىرقى ھېسابتا ئاللاھنىڭ ئالدىدا ھەممىسى قىلغىنىنىڭ نەتىجىسىنى كۆرىدۇ. بۇ كۈنلەرمۇ ئىلگىرىكى تارىختا بۇنىڭدىن قىيىن كۈنلەر ئۆتۈپ كەتكەنگە ئوخشاش ئۆتۈپ كېتىدۇ. بەلكىم بۇ قىيىن كۈنلەردە خەجلىۋالغان پۇللىرىمىزنىڭ ساۋابىنى باشقا كۈنلەردە تاپالماسلىقىمىز مۇمكىن.